السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم من جديد في قناتي على اليوتيوب Apprendre avec حبيبة، قناة تعليمية. اليوم سنتطرق إلى قراءة بعض السلاب أو بعض الحروف في اللغة الفرنسية. كما العادة سنبدأ بقراءة هذه الجملة لكي نتعرف على الكلمات التي سنقرأها أو التي سنعرف طريقة نطقها. أولا نبدأ بالجملة مامون مامون. شوفوا مزيان هاد الكلمات اللي كاينين بلون مختلف او الاصطلاح بالحروف اللي كاينين بهاد الكلمات بهاد اللون المختلف هما اللي غادي نعرفوا طريقة النطق ديالهم. مامون maman. ما قلناش maman. Maman. Alors, A avec N en français, il se prononce en. Maman. Quand. Quand. ما قلناش تاني كان. قلنا quand. وهنا D on ne prononce pas D ici. Quand. Quand. Pousse. Pousse. هنا ما قلناش poussant parce que c'est pousse c'est un verbe وما يمكنش نقولو poussant. Donc on va dire maman quand pousse les dents ENT نفس النطق ديالها نفس النطق ديال AN. les dents ما قلناش les dents ولا les dents، قلنا les dents de B. عندنا E accent, il se prononce E, donc on va dire B. On répète la phrase. نعاود الجملة. Maman. Quand. Pousse. Maman quand pousse les dents. Les dents de bébé. Maman quand pousse les dents de bébé. Alors شوفوا معايا في هذا الإطار كاينين لي السلاب اللي كيتنطقوا بأن. عندنا E avec N il se prononce en. La même chose A avec N il se prononce en. Donc فيما لقينا EN on va dire en. AN en. La même chose. نشوفوا شي كلمات فيهم EN ونشوفوا كيفاش كيتنطقوا. Alors عندنا D ENT on va dire dans. Rang. bon. هنا مهم نعرفوا غير الطريقه باش كتنطق AN. vent EN. عندنا EN هنا عندنا AN نفس الشيء عندنا هنا AN. blanc onze ange. المهم نقراو بعض الكلمات مع الصور ديالهم. un ongle. un gant. une ampoule. une ampoule. un agent. Jean. un dentiste. ننتقلوا لبعض الجمل اللي فيهم هاد لي سيلاب A avec N أو EN واللي كيتنطقوا en. trace un ongle. trace un ongle. عندنا AN donc on va dire ongle. La deuxième phrase passe devant. Et mets-toi en. Orange.
passe devant et mets-toi en range. الجملة الأخيرة j'ai mal aux dents. J'ai mal aux dents. Va chez le dentiste. J'ai mal aux dents. Va chez, ماشي شي. On va dire chez. Parce que ici on a EZ كما شفنا في الفيديو السابق. لا الطريقة باش نقراو A. Va عندنا هنا EZ. Donc on va dire chez. Va chez le dent. عندنا ENT. Dentiste. Va chez le dentiste. Les enfants. شوفوا معنا هاد الجملة مزيان فيها EN و AN. Donc on va dire les enfants مع les liaisons on va غادي تنطق زون، وين هي في الأصل هي les enfants. وين في الفرنسية فيه واحد الظاهرة سميتها لا ليزون، يعني كنجمعوا هذا الحرف الأخير ديال الكلمة الأولى مع الكلمة الثانية من بعد نشرحو لكم وغادي نطقوها بلي زونفون. لي زونفون سون اورانج. شوفوا عندنا هنا عندنا او ان، يعني ماشي غير هاد الكلمات ا ان او ان اللي كتنطق ا ان او ان اللي كتنطق اون. دونك عندنا او ان حتى هي كتنطق بنفس النطق ديال ا ان و او ان، وغادي نشوفوهم من بعد ان شاء الله.